بای زلی حقا بزرگ شخصیت چی عمر تقریبا 130 سال لے عنایت کا کہا چی خلق وطن عنایت خان بابا وئی دا غب پکور کے موجود ہیں غصر موجود ہیں غصر با چی کم دن دا غب پا جوند دا غب پا زندگی من دے با خبری کا خطاست دا وو چی بابا جی دا سی شخصیت تے چی دا قادی اعظم ہم لیدلے دے اندرا گاندی ہم لیدلے دے دا صاحبزاد عبدالقیم خان چی وزیر اعلیٰ اغے ہم لیدلے دے دا چی کم دن دلی تم تلے دے دا حج ہم کرے دے عمرے ہم کرے دا او دا اندوان ہم لیدلی دی انگریزان ہم لیدلی دی یو ڈر غٹ وقت یو شخصیت تے خو اسے لگ مازغا کارم نکے لگ کمزور شے 130 سال عمر شے نو پا دے وجہ ماندے لگ خبری تی نہیری گی نو منگ با کوشش کاؤ چی دا سر بداغو خبری کاؤ خود دا نوسی کڑوسی ٹکری تقریباً 100 دی او شپارس والس دا دای کورونا دی پا مٹون کی اسی او پراجگانو فیملی سر تعلق لری یو بزنس مینو اندوانو سر وقت تیر کردی دی دا طول وقتو ندر تیر کردی دی دا سر با منگ خبری کاؤ رازای منگ سر ہو سائی او زبتا تا دا دای لگا ڈیٹا ہوا ما چی دا دا نسی کڑوسی ٹکری تقریباً 100 پوری تعداد دے داغی ڈیٹیل بزت آستا درکما چی دری زامنی دی یو لور دا او 24 نسی دی او پیتے چی کم دینو اغار کڑوسی دی او سلور ٹکری دی دا ٹوٹل چی کم دینو دی تقریباً 100 کسان جوڑی گی لکہ دا اولاد چی کم دینو اغا سنچی کراس کڑی دا نو دا سر با من خبری کوو ہاں بابا جی دارا تو ہوا یا چی پا صوابی زلہ کستا امزول اشتے صوابی کی نا دارا تو ہوا یا چی تا صاحبزاد عبدالقیم خان چی کمو لنبے وزیر اعلی اغا دی لیدے لے ہو سوکو صاحبزاد عبدالقیم خان آغا عبدالقیم خان چی ما تا تونے چی من با اسپول کی وی سبا کو سلونا مامدنیم کی مٹھائی بیرا لگاڑی کی را لگا را بیرا لگا نصبے وی پیخور کے پاکستان آزادی او گاڑو کی اچول دغه سی سوارک لللی دا دا چا چولو دا حکومت کنا انگریزانو هاو اغه ټیم کې انگریزانو هاو نو تا انگریزان لیدلی وو هاو خو خو نو تاسو ری په پښتو کې خبرې کولی کې انګلیش کې نا پښتو کې سبې وی هیڅ نه اسوراتل نو هاو نو د دایره وای څنګه خلکو سره خو بالکل خو ها هاو دا را ته وای بابا جی چې ٹوپئی کی خدا نو بازار اس جڑ شد اندوانو بازار چی کم دے دے کل نہ جوڑو دی کہ سور دکانوں نہ ہو دی اندوانو دکانوں پکی ہو آو لزو پکی ہو سو ملائی با منگا خلال لزو آل دا اسکولو اسکول تا بیر آلالا آو پنجمنو لچمنو دا اندوان اندوانو آو دلو بای بے جوڑو لی ملائی بے جوڑو لی اسکول تا دے منگ لر آلالا للو آو آو بلس سنو منے ہو ہاں اندوانو لزو لچمن پرمیا گوپیا سیورام ہاں دا وے جستاس اسکول ویلو اسکول چلو رما پور ویلو نو استاد سو کہ ہندو سے کو استاد ہو ہاں ہندو سے کو استاد تھا سو ہاں سنو میو رامداس رامداس دا پکم اسکول کی دا اسکول دل دو دا جبا کے تے کم نے نا جبیا غنا دی پر بل بیا ہائی اسکول ہاں رامداس استاد سو کم پیریڈ بیا در سرو ہاں رامداس پتہ تا سو کھولو سبا کو دسو دا سلورم نا سلورم اسلامیات او اردو پختو سب خولا دا دری کتاب اردو پارسی پارسی او دا خلک رامداس چې کم دینو په پارسی کې بيدت سبق خو تا پارسی ویل را سلګه جب درزی وای لگا شو ما تو چی می کونی
تو چیمی کونی تو سکے آو تو سکے آو کنا نان بخورم نان بخورم روڑی بخورا دا اگو رای دلا چکم دنو پرسیم رازی چی ما وطای تو چیمی کونی تو سکار کوین دے وی ما وطا بیاوی چی نان بخورم روٹای دیو خوڑ لنو واقعی چی دلا رازی پرسی والم رازی خدا را تو وایا چی اندوانو سر دوستانا وا زور بازار خل کے سر کے زوما ہوا پلا پورزل دی سمندر دیا دا سردار دیا خورشید جی خوفی جنی نہ جی پلارانو ہاں مقام خوتا زما دکانو ملا کا کانا میں اگر سے پر 200 روپے گانا مانے آگے کہ زوما جیت کے جائیو ہاں دارا تو آیا چستا پام زول کے سوک سوکو او ستا پام زول کے اس سوک جندشتے نا نشتے نا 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 اس سوک ہم نشتے ہاں انو خپای غی پسی نو دعا وا تا کو نو ہاں اگر ٹیم کے ام زول کے ستا سوک سوکو سما ام زول کے سو سوک سوکو نو منے سو زمنگا ہاں کوٹی والے میعداد خیداد او زبیر دی عزیزا عدل امید بادشاہ لو روا حوالدار استاد پکیر جی عدل دل لو رویو اور داشی داری کلاس پلو ہاں نائن شول کی منگ سرو سبق ماو کنا ہاں او امزولی دی سوک سوکو مشران اگر ٹیم کی سوک سوکو منگ سرا ہاں منگ سرا گانا نو دسو آمان موزخان بابا پلارو مو موزخان بابا پلارو ہاں اگر خوک امزور ہے سنو میو جبار با او نور سوک سنگتے امزولیو نور سوکو لکا مشہران اگر ٹیم کی سوک سوکو نا نور سوکو نو خدارہ تو ہے پخوا خورا رولولی خیوے کو اس رولولی خیری ہاں پخوا خیوے پخوا خیوے کرا بینی ڈیرے وی اس دو کرا دو کرا کنا آو چالاکی پالسی زنائی حرام دا یوز خداری ہاں بالکل پخلی پخلی بلی خوی اپنے کی وجنی تا دے دخل کے دا کور پا سو اغسط دیو کم دے آب پورے بٹکا کی ہاں پا سو دے اغسط دیو دا دا پا یولا 100 روپے شرنو پا یولا 100 روپے مانے پورا کنال کور اغسط دیو خواہ دا را تو ہے جی نانا کنال خنو زیادو زیادو سو رو سو آم خورو دا زردلی پا کی دی کنا دری سلور کور پا کی دی کنا دا را تو ہے یا چی پخوا بچی کم دنو تاسو دا سخوا خوڑلا دا میخی دا غوا دا سو دا غا میخی غوا وانو نور شو خواه نو پسو کلو باو ها؟ کلو کلو؟ کلو نا سیر سیر؟ ها سلور روپای پینزی روپای دا سیر باو او سوچا غوڑی باری خوڑلا؟ آو نور باری سس خوڑل هر شو جوار روٹای؟ جوار روٹای باو شملی باوی غوڑی باو کچ باو خواه او دا پارمی چرگان خونو کنا ها؟ پارمی چرگانا نا دانو ہاں دانو ملکے او پخوا غم خادیم دے رکھے ہوئے کنا ملکے آو بالکل ہاں ستا تا تخپل وعدہ کی چکم دنو یاد چھی تھی آگا ٹیم کی تاسو ستا پا وعدہ کی سو میں خیال آلے شی ہوئے یو میخا یو غوا ہاں آو سما وعدہ کی ستا وعدہ کی آو آو اور دمی میں میں خونے راستے کنا نا دمی نہیں راستے ہاں آسی دے مانے رہی کی زمان نوروز بابا نوم جمروز یا نوروز دی پختانه دی نو زما نیا آغا دا رو را خورو نو آغای که یو جنهی وا چاقی با سندلی اتا پیر ما پی ویلی آغا را آسی وا آو نو آغای دل تا خوشحالی کری وا خوگ آوازی وا دل آوازو نا دا آغای خوگ آوازو دی چا دا آغای جنهی وا نا منگ را آسو سندرولا سندرولا آو خا زما دنیا او دا غی پلار دارور خو پفزانیو نمانی رای نمانی رایو آو نور دا سی سا پخوانی دا غدا تا یاد شی سو تا سا کم اس پا موا کنا آو اس پا موا کنا پسو دی اغسطی وا ما ما خلی پینزش پیسر اش پیسی رو پید اغسطی دیو سو رو تیم ودر سکا ما سکا دیر وخو آو تا تا سپتا شتے جستا نسی کڑوسی سو رہ دی آو سو رہ دی دا سلور نسی دی آز دا یا پیتا کسان دا سل نسی کسی او کڑوسی دی سلو ہاں آو
نہ نہ دما خدا سلور نہ سیدل دی نہ سلور زامن دی دی ہاں او بیا چ کم نے یو دی لور دا بیا دی 24 نسی دی بیا شپیت دی کڑو سی دی بلا شی دی ڈیر کھٹا پیملی نے سو کورو نہ دی کورو ہاں دل دا ہاں دل دا سو کورو نہ سلور پنج دی ہو باہر پنج پنج کورو پنځه کورونه دي او بیا په هر یو کور کې پنځه پنځه کورونه دي سبق دې سیم پورې ویلې وو ما څلورم نو قابل وي قابل وي خو ما نو چې سبق دې وي نو تاسو سکول ماسټري یا څه نوکری دې نه کوله نه ولې نوکری مې نه ده کړې بس قرآن مجید سبب کا میں یہ خود برا سکا ٹول سبق نہیں ختم ہوتا سبق ہم خو ہاں ہاں لس ختم نکلو لس ختم ہاں دا اکبر خان دی پندن دا ہاں دا اکبر خان چ کم دینو دا سبزاد عبد الکریم خان نو سے ہاں دد سے کم سبق ویلے ہو ہاں شاباش تے کے دے سنگ سڑیو دے ٹول تماس و خیر دا سبزاد عبد الکریم خان دا نو سے اکبر خان سنگا لکو اکبر خان محمود خان کاریو کنا ہاں ہاں رولوں کنا ارم خان کا کا اکبر خان کا محمود خان دی ہاں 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 رولوں کنا کسابان اگر ٹائم کے سوک سوکو کسابان شیر خان او بلو بل اس خا کو مانے رہے نہ راغلے یہ مینیجر سے کھڑے نو ہاں یو ہاں یو دیو در تا وے انگریزان در سکا چتا سودا ل راغلیو او سودا و کولا کنا منگ خو دا پرخ نہ کڑے جدا انجو دے دا مسلمان نے دا پلانے ہاری ہاں دا خبر در تا وے انگریز دا اندوانو سر بری خم خادی کولا ہاں بالکل سب چا سر بری زیاتا کولا ہاں یو سر ہاں ہاں نہ دوست پہ کی کم یو نہ دے چتل نو خپا نو خپا خو زکو کہ کیا نہ پخی جوڑے پاس کیا کھڑلا کیا نو پھڑ لیا جڑلی او گاڑی کیا چول بوتلی انگریزانو ہاں ہاں سی وی وتا بس ایس نہیں بس گاڑی کی کھی جی وی ہاں بولی نو تاس وتا دغه ویلو ستڑے مشی وتا ویلو یا من اگے پی خوشی نیو نو بس کڑی ویل کو رولی گاڑو کی ولا آواز ولے چلوا نو خپا خور پسی وای کنا ہاں خپا ہو کنا دوستان ہو کنا ہاں بالکل دا دکانو نے چکم نے دین پات شون بیا دا چا واغستل دا خلق خپل خود کیچا پخاو لغیم قبضہ کرل کنا ہاں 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 کی دے چاو پخال کو سوارس خان دی جنا ہاں دے خپل دانو پخاو ہاں ان دانو لے ور کر دا بیا من سکھا گانو پسلور 100 روپے ہاں ان دان لے بیا ور خان دی تا پات شو ہاں ہاں ستا په ژوند کې داسې څه واقعیت پېښه شوې ده تا ته چې ته پکې خپه شوی وې یا تا ته ډېر غټ دغه داسې چا پسې تا پسې داسې څه واقعیت شوی ده نه خپګان نه ښه ښه دا راته ووایه تا یو ځله چې کوم دی نو ګلپام شاه استاد یې له د علماو له ډوډۍ کړې وه دا کیسه خو راته وکړه ډوډۍ مې کړې وه او راوسي مې لاس مې لوینځل او غلام احمد نوم یې پېژنمې یا نه غلام اکبر دي پورزے لا کا زامن ہوں دئی لاس میں لوگ آج لڑما خود دے چلے میں ڈبول وارس خان لوں شیر بہادر کی مزار سے وہ آؤ لڑاؤ نیت خان بھی خود سے پتہ نہیں پوری چکے سے چلے گئے خا بس دئی بھی آل رو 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 لدا تا خکار کرے پتہ خپا بھی کہنا دا سے بس گپ لگو خدا تا گپ لگو لگا مطلب ہے کہ تم مزایہ ہم ڈیر ہوئی گپ تو پڑی لگو بالکل خا سیکل لے چلو لے آخ سیکل کوٹی نے میرا اسے وزان لیا پسو حال کنا پا 500 روپے کوٹی نے کل چائنہ سیکل آو آو کیا سوا کیا سوا آو سلور ذرا شکل شل رش ات ذرا آو پات ذرا دی گاڑی غستے او کل گاڑی او پسلور ذرا میں دارول والو نا غسے او کراچی کی کراچی بیا میں اور منگل چائی والا ولا پسو ما پسو ما بیا سلور کنالو کنا پٹے را کو گاڑی میں اور سر پسر دار تو ہے تو کرزایاں نو پسی کراچی تے کم جائے تم تلے وی آو کم جائے تا کراچی کیا سور پی سی دی وتا چاتا چاتا سل چاتا دری سوا چاتا پنجے سوا چاتا پانزو سو پس کی تلے ہوئی ہاں گاڑی کی کم گاڑی کی ہاں ریل گاڑی کی ہاں ریل کی اگر ٹیم کی 16 ٹکٹ ہو کرا چاہی تھا یار سو امنو ہاں یہ دیدا نا ہاں نو زا پتہ نہیں چلا تھا دارا تو وہ پاکستان تے جوڑی دو نو پا غرس تاس کول ما ہاں سبا کول ما خدا سبا کوئی نو سو
قرآن قرآن سبق دی وی ہاں تا تے میں نے کی دار ٹول جی نہ کہ یو الکان ما سر نا نو دا خوشالی نکڑی ہوا کہ پاکستان سان آزاد ملک شو ہاں ہاں بالکل پاگرس خلق خوشحال ہو ہاں ڈیر ہاں ہاں یہ ٹول تا ما سبق خیر دے پاگرس مانی نہ نہ اگے نہ مخ کے لاس خط نہ کہ معقول زمون دا استاد نظر کم شو بیا ہاں کی نظر کم شو نو بس بیا ورے تا ما خو سلور آتیا ذرا نہ پسلور ذرا پسلور ذرا پٹے میں واغس گاڑے میں اور سر پسر دارا تو ہوا چہ دو نوسی نسوانو نمونہ دل راضی ہاں وہ ہے سو نمونہ کم یو جی کم یو وائے ہاسپتال علی ہاں شاہ علی ہاں زرولی ہاں او اندری ہا او زامن نمونہ ریس سو زامن خو میں دیو کنا ہاں ہاں یو زردلیو ہاں یو سبزلیو ہاں بالکل ٹھیک ٹھاک نو دسلو کالو نچ سیوا عمر شینو دا خو بونس کی روانی کنا کنا او کنا بونس کی روانی کنا ہا ستا امزول خو سوک نشته کنا نا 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 خانو تسو اس زندگی کی ستا ارمان سدے پسڑے دی ارمان سدے اس نشے ہاں اس بالکل نہ ارمان نشے بس کیسے خوشحال جو خوشحال نسی نسان بالکل بالکل ہا او وعدہ خو یو کلو کنا ہا وعدہ یو یو وعدہ ہا یو او پاگی کی خو خوشحال ہوئی او چھے الک ہوئی نو خو مست ہوئی کنا مستائی دکڑی دی مستائی دکڑی دی مستائی نا مام مولانے مستی نہیں دکڑی خپل کار مکڑے دی خپل سبکون میلی دی اب یا بنزی چھے سبک خو خواہ قرآن سبک پنیم خو قرآن پاک سبک پنیم خو دی چول خوزو سبا خیل پنجوا ابو بخیل سبا خیل سمیل خیل اس دا خوراک خو صحیح کولشی روٹائی روٹائی خو صحیح خوری ز ہاں روٹائی زور کو نہ خرم واخو نہ نکار کئی ہاں ہاں اسم ہاں خری بنی تسو ہے چدا اسنے وقت دے ک پخوانے وقت پخوانے وقت سادہ رور ولی وا ہاں ہم خادیاں چ سبے ہو یہ غبے کول او سی سو ہو یہ کینا خفید لو وی وی بخا مخبرات وی رور میں پکین مری رو بدل وی دار تا وے تو جنگ جگڑی دکڑی دی نا مان خپلو کې میکړی یو سمان دی خپلو کې کچا سره هیڅ حاصل پدې دغه مغه مقدمه مقدمه یاره کړه او سیاست کې ریسرچ ورته غستې و نه نه سیاست نه مې نه کړی دغه مقدمه مقدمه میکړی خپلو سره او نور چې کوم نه سیاست کې دی پټای ماټای کې سن نه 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 قائد اعظم سره وی او ها او تحریک پاکستان کی خودی سنو اگست کا سوچ کے پاکستان جوڑے دو لا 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 ہا ہا دلی تا تلے آو کلا بخ کے چوی وے دیش کالا بشی زیات آو نو سل پار تلے وی لاہور کے بولا مال مل نو ور کو کنا ہا بیا گرا لے بٹلو کن تلم کنا ہا اپیم بم ول ور کرل نا ہا دا پلو گلنا لاندسان ہا او بنخشا ہا او دا کاش کاش ہاں دا داس جنہ باور کول دا او پودینا پودینا پلو گلنا لانڈیسان ہاں دا بولا ور کول بیا لڑائی نو دلی نہ کیندوانو نہ پی سی بم رانلی ہاں کنا سورا پی سی بدی رانلی او کرائی باور رانلا سورا ذرا دی ذرا سا او اگر ٹائم کے خوبی سے میزن ہوا کنا نا نا سے بتلائی ہاں نا نا لس روپے غسی رنجر والا ہاں ہاں ٹکٹ لس روپے کم جانا آج درین چند میں واقع سے کنا کہ ڈلی تو اتنی ٹکٹ پہ در کو لس روپے بے رہ سے لس روپے ٹکٹ دلی تا نا آغا لس پا غی زان لاغ سے رشوت ہو ٹکٹ خو زان بیل خبر ٹکٹ بسو سو آمانو دقا لس پینجا لس روپے ہونو خانو آلتا چی بلڑائی نو اٹل کے باپا دکی دائی نا نا غی زخا
اندوانو سکا آو نو غی بر رویہ تا سر خوا آو ڈیرا چائی ڈوڑائی بیم در کولا بالکل س س بی در کول ہر سے ہا کول خ خ خ خ خ خ نو التا بری سے سیل میلو مو کو آو خ کم کم زائد تلے وی اچ تن اللہ اچ تن تل دا ڈیلی دا بدلو نو نہ دلی کی سس کولے زائب او سیل نہ دا گانو کنا ہاں تے سخبام کنا ہاں اندوانو سکا